کەڤنەشۆپیا مەدرسەیەن کوردی بەس لە باژارên Bakurê Kurdistanê ne li hin bajarên Tirkiye bi destê alim û melayên Kurd jî berdewam dikin. Ev medreseya ku dengê feqiyan tê de olan dide. Li navçeya Selçukliyê ya bi ser bajarê Konyayê ye. Ev medreseya ku ji derve wek avahiyeke ji rêzê dixuye. 30 salin ku bûye navenda ilm û perwerdeya zimanê Erebî û hînbûna dînê İslamê. Damezrêner û müderrisê yanî dersdarê vê medreseyê Mela Mihemed Salihê Xursi ye. Mela Salih di sala 1953 da li herêma Xursê ya bi ser qosera Mêrdînê ji dayîk dibe û di sala 1992 da li bajarê Konyayê vê medreseyê ava dike û têda bi hezaran feqî û xwendekar perwerde dike. دار خلود للسعيد والشقي معذب منعم مهما بقي. Mela Salih bi zimanê Erebî li ser mijarên cuda cuda yên wek kelam, tesewuf, sünnet û perwerdeya medreseyê derdora pêncî kitêb nivîsandiye. Ev sala sihîye ku em hatin Konya. Sala sihîye em hatin tabî medresa me li Qiziltepe hebû. Li Qiziltepe me nêrt di wî zerfî de و يستقل كتاب لهب بمدرسة نماد مشي خوي تعالى ور ميسر كر أم هاتن من مدرسة نقل قونيا كر بسداجي عالم جيرابونه بلابونه يعني نل تركي تاني الدنيا بلابونه اللي قال لك جي مهم خدمتي مزندكن عالم آني وجود ببي وجه أحسن وشاهي ودود Li vê medreseya ku bi alîkariya xêrxwazan aşê wê dizvire, bi usûla berê 12 ilmên İslamî hîn dike. Têda bi giştî heftê feqî û 10 müderris hene. Mudamî îbadet dikin bê medet. Feqîyê me tên dersê, em dersê wan ji wan re mana wê dibêjin, lefzê wê dibêjin, tiştî îşkalê wî hebe em guhdarî dikin. Piştî dersa xelas kir pê feqî, رادبه مذاکره خود که متن خود ازبر دکه درس خود تکرار دکه کتابی مزم کتابی خود مطالعه دکه یعنی اف نظام مدرسه حقیقتا نظام کات تو دنیای دتنی مدرسه کرمانجاده اصل لسر تفکری بو يعني اختي كو فقيت هاتن مدرسه بري وان تشويقي لسر فكراندنت كرن لبرا تابید مدرسه ده يعني پیشکتن زمان کرمانجی هي فقیه مج پر در کردستانی تین فقیهن کرد وک اصولا بره بریا کو درباسی رزمان عربی ببن پرتوکا هلبسکی یانو بهارا پچوکان احمد خانی کو بوزاروکان فرهنگ عربی و کردیه و هروها پرتوکا بکردی یا نهج الانامه یا ملخل سردی کو تیدا بحث باوری و عقیده اسلام دکه دخوینن و جبر دکن. ناوم یوسف از دیاربکرم جگوزلیمه از 12 سالی ازات مدرسه جبویس ریا خودی تعلم هاته از وای 4 سال مدرسه ما از سعدونیه دخوینم از مردینیه ما از حتما مدرسه جبو ریا خودی ام بخوین برا ام بزبری مکتب ایش دخوینم از ایشا هارملیسی کی ناوی من محمد اج باجار روحی ما جقزا ویران شعری جگوندی قراقوزی ما امر ما حفظه بو از هاتم باجار قونیه جم سدای ملا صالح في النهايه الحاصل يعني مده العلم والادراس پرانیه فقیهن و مدرسه کردن و جباجارن جدا جدا ین باکورن لهن فقی جوالاتن وک مصر، سوری، قرغیزستان، عراق و ولاتن دنن حتی دنابوان فقیان دا کسین وک مؤمن مصری و فیری کردی بونه جی هنه. ناویم مؤمن از جی مصرمه از مدرسة دخوينام از فقيه ملا صالحم يعني جئت إلى تركيا قبل 7 سنوات. از بريا 7 سالان هاتم تركيا اف 5 سالان از لوی دبستان ما. لسرانسر دیروکا کردان و مدرسه کرد جبو پیشکتون و هیبونا زمان کردی رولکا گرینگ لیستیه. لوی مدرسه جی جبو فقیه کرد پرانی درس به زمان کردی تداین. سیدای احمد خانی دبیجه حتی تو دور و درسان نکی تکرار و مصروف د دنیای دا تو نابی نه مشهور و نه معروف فقیه لمدرسه کردان جی
گه ددن وی شیرتا سیدای خانی و جنمیجا صبح حتی دان عشای دور و درسین خود تکرار دکن و جبر دکن عمر سنمس روداو قونیا